أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحابته الكرام أجمعين. قال الإمام البخاري رحمه الله تعالى ونفعنا بعلمه: باب ذكر الملائكة. هذا متكني باب ذكر الملائكة. malaa'igta sheegitaankeedii ayuu u baab yahay. imaamu albukhaari raximahu allahu tacaala weli waxa uu ku dhex jiraa kitaabu badi lkhalqi, waxaana sheekha raximahu allahu tacaala kitaabkan uu ku soo aruuriyey, yacni khalqiga ilaahay kuwa ugu waaweyn ayuu sheekhu ku soo aruuriyey. walidaalika sheekhu raximahu allahu tacaala baabkan wuxuuna ugu soo aroorin doonaa malaa'igta ilaahay iyo awsaaftooda. malaa'igta ilaahay iyo tilmaamaha ay iska leeyihiin ayuu sheekhu baabkan ku soo aruuriyey. imaamu albukhaari marka raximahu allahu tacaala caadadiisu waxay ahayd markuu baab sheego, axaadiista ma badin jirin oo taraajim fara badan uu baabka soo dhex gelin jiray. taraajim fara badan ayuu soo dhex gelin jiray, waxyaalahana waa dirta waxaa ka mid ah ee kitaabu albukhaari dhex dhacay. baabkan baabu dikri almalaa'ika, wax tarjamaa ma dhexaysiin ilaa malaa'igtii uu ka dhammeeyey, ilaa malaa'igta axwaashoodii uu ka dhammaystiro. tarjamo kale sheekhu sooma soo dhex gelin. walidaalika xaafidku wuxuu ku leeyahay: uma dakara almusannifu fi lbaabi, musannifku baabka wuxuu ku sheegay axaadiisa tasiidu calaa 30 xadiidan, 30 xadiis wax ka badan ayuu sheekhu sheegay. wa huwa min nawaadiri maa waqaca fii hada alkitaab, kitaabkan bukhaariga waxyaalaha ku dhaca waxyaalaha naadirka ahay ka mid tahay. acni waxaan ula jeedaa kahrata maa fiihi min alaxaadiis, hal baaboo 30 xadiis iyo wax ka badan uu ku sheegay biduuni tarjama, wax tarjamaana uusan udhexaysiin axaadiistaa faraha badan. fa ina caadata almusannifi gaaliban, musannifka sida gaalibka caadadiisa waxay tahay yafsilu alaxaadiista, axaadiista wuu kala saari jiray bitaraajimi, taraajimu u kala saari jiray. walam yasnac dalika huna, halkanna sidaa ma samayn. 30 xadiis wax ka badan uu tixay sheekhu raximahu allahu tacaala biduuni tarjama, isagoo wax taraajim ah oo sheekhu uu dhexaysiiyey aysan jirin. marka baabkan oo kale wuxuu ka mid yahay min nawaadiri maa waqaca fii saxiixi albukhaari, kitaabkan saxiixi albukhaari waxyaalaha ku dhaca nawaadirtiisuu ka mid yahay. wuxuu ku yidhi xaafidku raximahu allahu tacaala: qaala jumhuuru ahli lkalaam min almuslimiin, muslimiinta ahlulkalaamkooda jumhuurtoodu waxay yidhaaheen: almalaa'ikatu malaa'igtu ajsaamun ladiifa, malaa'igtu waa jismiyaal ladiifa oo qarsoon oo dadka indhahoodii laga qariyey. ucdiyat, waxaa la siiyey qudratan, awood cala tashakkuli, isi suuradayn biashkaalin mukhtalifa, suurado iskhilaafsan. in ilaahay subxaanahu wa tacaala wuxuu awoodda u siiyey malaa'igtu suwar iskhilaafsan inay iska dhigi karaan oo iska yeeli karaan oo bini'aadam xataa ay iska dhigi karaan. malaa'igtii waa kii xadiiskii Jibriil, xadiiskii Jibriil waa kii Jibriil ugu yimid suurad nin yacni uu ka muuqanayo oo dharkiisu ay cadcad yihiin oo madaxiisu uu basaasan yahay. muuqaalkaa waa kii saxaabada nabiga ugu yimid sallallahu calayhi wasallam. nabiguna sallallahu calayhi wasallam uu yidhi: innahu Jibriilu ataakum yucallimukum diinakum, waa Jibriilo wuxuu idinkugu yimid diintiinna inuu idin baro. wa maskanuhaa, malaa'igta ilaahay deegaankeeduna assamaawaatu, meelaha malaa'igta ilaahay degan yihiinna waa samaawaadka. wa abdala jumhuurtu, waxay buriyeen man qaala, qofkii yidhi innahaa malaa'igtu alkawaakibu, waa kuwa duhriyiinta, gaalada duhriyiinta la yidhaaho, ayaa waxay leeyihiin malaa'igta lagu sheegayaba waa xidigaha yidhaaheen, waa kadan baadil oo kufri iyo gaalnimo ah. waxay kaley qolena yidhaaheen aw annahaa malaa'igtu alanfusu alkhayiratu, waa nafafka khayrka badan, allatii faaraqad ajsaadaha, arwaaxda ahlulkhayrka markii jasadkooda ay faaruqdo malaa'iga isku bedeshaa, waa qolada buudistaha hindiyiinta, diinta qolada buudistaha la yidhaaho almadhabulbuudi, madhabulbuudi ayaa la yidhaaho, waa madaahib ka mid a gaalada. iyaguna waxay qabaan qofka ahlulkhayrka ahi markuu dhinto oo ruuxdiisu ay jasadka ay faaruqdo waxay ka mid noqotaa malaa'igta, saarat jinsan min jinsi almalaa'ika, jinsi jinsiga malaa'igta ka mid a ayuu noqonay. oo saasay waxay ku inkireen cadaab alqabri wa naciimahu, cadaabulqabrigii iyo naciimulqabri ayay sidaa ku inkireen oo waxay leeyihiin qofka ahlukhayrka ay hadduu geeriyoodo yasiiru jinsan min ajnaasi almalaa'ika ayuu ka mid noqono. waa masaladii xaafidka horena uga soo sheekeeyo, masalada la yidhaaho tanaasukh alarwaax,
تناسخ الأرواح يجو قبان مذهب كبودي جاه وحلي قفقة هدو أهل الشر يهنا مسسك يا أبي سوينك أي مركو دنتو روح دي سو حلو بدلا مس يا أبي سلو بدلا قفقة أهل الشر تاع مركو جيريود قف أهل الخير وهدو جيريودنا روح دي سو حلو بدلا جنس الملائكة ومذهب كبودي جاه مذهب تاسودي دين الشيخ وحكلي هاي وأبدل من قال إنها الكواكب أو إنها يري أو أنها أمام ملائكة يري الأنفس الخيرة والنففك خير كله التي فارغت أجسادها أجساد إذا فارغت وغير ذلك من الأقوال التي لا يوجد في الأدلة السمعية شيء منها الأدلة السمعية وحبان لغهلين وقد جاء وحكوية في صفة الملائكة وكثرتهم يا ملائكة فربديد هذا أحاديث أحاديث فربدنا كنت منها وحكم إذا ما أخرجه مسلم حديث كما مسلم وصار عن عائشة مرفوعا خلقت الملائكة من نور وحديث كأوح النوع عديي ما دد اللقاء أبوري ملائكة إنه يتاهي النور نور إن لقاء أبوري ملائكة إلهي الحديث ومنها وحكم إذا ما أخرجه الترمذي وابن ماجه والبزار من حديث أبي ذر مرفوعا أدت السماء سمدي وقلقلتي وحق لها أن تئد إنه قلقلتنا حقي أولا ذهي ما فيها موضع أربع أصابع أفر فرود ميلا سارو سمدا كمتالو إلا وعليه موضع دشي سوحا هذه ملك ساجد ملقا كسجوسا أفر فرود ميلا سارو عركا بلارا كما جيرو يري نبي صلى الله عليه وسلم إلا ملك ملائكة إلهي كمدا أيا كسجوسا تاسنا وحي تسنى أنهم أكثر خلق الله خلق إلهي كوا وقفرها بدا ملائكة نيزين ومنها وحا كمدا ما أخرجه الدبراني من حديث جابر مرفوعا ما في السماوات السبع تضبط السماء لكما هي موضع قدم ولا شبر ولا كف ما هل عقل لك سارو أما هل تاكو أما هل على عقل لك سارو تضبط السماء كما بنانا إلا وفيه ملك قائم أو راكع أو ساجد ملك تاغن وعبادة تاغن يسبحون الليل والنهار لا يفترون وكالهي هبن إيا مالك عبادة كجران لا يفترون من كنوغ يانو مكدالا يان عبادة وفيه ملقا كسوغن قائم العبادة أتاغن أو راكع أما ركوعسن أو ساجد أما سجودسن ولي الطبراني إمام الطبراني وحاوسوغن هذا النحو حديثك أو أحلم إذا من حديث عائشة وذكره وحوشاك في ربيع الأبرار وحوكوشاك عن سعيد بن المصيب قال إنوري الملائكة ملائكة ليسوا ذكورا ولا إناثا ملائكة رقنا لقمة المامي كرو الدمر لقمة المامي كرو الدمر وحاكوت المامي وكفارتي قال دي وجعلوا الملائكة الذين هم عباد الرحمن إناثا أشهدوا خلقهم ستكتب شهادتهم ويسألون وكالهي ولا يأكلون ملائكة وحنا معنان ولا يشربون وحنا معبان ولا يتناكحون من إسقور سدان ولا يتوالدون وحنا مدان دالا قلت وحن لي حافظك وفي قصة الملائكة ملائكة قصة دي وحاكسوا مع إبراهيم نبي الله إبراهيم عيسى مركي أوي مادين يوصارة ما يؤيد وحوجنا يا أنه ملائكة لا يأكلون إن يسمح بعنهم وأما ما وقع وحي كرعي في قصة الأكل من الشجرة قصة عند نبي الله آدم وقيتك لقنها يؤكعني أنها شجرة اللي قلت الماما شجرة الخلد إن يتهي التي شجرة سو تأكل منها الملائكة ملائكة يكعنته فليس بثابت حديث كاسي حديث سوغن معها حديث صح معه وفي هذا وحكسه وما ورد من القرآن ردنا كسوغا على من أنكر قفك إنكري وجود الملائكة من الملاحدة نمانك ملاحدة ده كفارتها قال ده أيقوا الديدين وملائكة مجرته إلا قولنا وحيدين واحد دقاهم بملائكة الشيء قيو واحد دقاهان إلاهين ومذهب ملاحدة ده كمده مذاهبتها قال ده كمده هو كفري يعني ملائكة إنكركاته ده لأنه هو ركن من أركان الإيمان ركن من أركان الإيمان وحكم ده الإيمان بالملائكة ملائكة إلا الرمي وكإلهي ومن يكفر بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر فقد ضل ضلالا بعيدا بعد فوق يعني بعد يوم يقف ملائكة إلهي كفرية أو إنكر وجود كذا قال الإمام البخاري رحمه الله تعالى وقال أنس خادم رسول الله صلى الله عليه وسلم وحير قال عبد الله بن السلام عبد الله بن السلام ورئيس اليهود وهو من علماء اليهود لكن أسلم بعد ذلك مركا كبعد وصو إسلام من علماء اليهود وكمد هنجر قال عبد الله بن سلام للنبي نبي وحكير صلى الله وسلم وبارك عليه إن جبريل عليه السلام عدو اليهود وقبل إسلامه عبد الله بن سلام أنت وصن صوي سلامين وهذا كان يعني خطرت له وكوه هذا وحكير عبد الله بن سلام إن جبريل عليه السلام عدو اليهود ويهود عدو قدير من الملائكة ملائكة حاله كم ذي هي جبريل أرجاس كل واقع لأنه يهود وحي عدو قتل مامين ملك جبريل ومن كبار ملائكة الرحمن كمذا
waxay dhihi jireen liannahu yukhbiru rasuula sallallahu calayhi wasalam calaa asraarina, annaga wixii sirteenna ahoon hoos aan nabiga sallallahu calayhi wasalam yacni ku qarsanno oo hoos aan nabiga ka xamanaynaba jibriila u gudbiya nabiga u sheega sallallahu calayhi wasalam. Marka waxay dhihi jireen waa cadowgeenni wa saaxibu lkhasfi waalcadaab, waxay kale dhihi jireen waa malagga cadaabka la yimaada oo ummadihii horena kuwii ilaahay ku caasiyey, kuwa loo soo diri jiray, malagga loo soo diri jiray oo halaagi jiray isagoo ahaa. Marka sidaas awgeed asraarteennana wuu kuu sheegaa, wixii sirteennana wuu kuu soo gudbiyaa. Marka saasuu yidhi cabdullaahi ibnu salaam waa qabla islaamihi, intuusan soo islaamin. Wa qaala anasun qaala cabdullaahi ibnu salaam linnabiyi sala allahu calayhi wasalam ina jibriila calayhi salaam caduwu lyahuudi min almalaa'ika. Qaala alimaamu albukhaari raximahu llahu tacaala waqaala bnu cabaasin, cabdullaahi ibnu cabaasna wuxuu yidhi fi tafsiiri qowlihi tacaala, loola jeeda saasaan usoo qadarayn, markuu qowlka ilaahay uu fasirayay wa innaa la naxnu saafuuna, annagu waxaan nahay kuwa safta, bimacnaa lilcibaada, malaa'igta yacni ilaahay ka sheekaynay, malaa'igta ilaahay ka sheekaynay, malaa'igtii waxay yidhaaheen wa innaa la naxnu saafuuna, kuwa safta bimacnaa lilcibaada loola jeeda, cibaadada ilaahay darteed kuwa saf u gala ayaanu nahay. Aayadda markuu fasirayay cabdullahi ibnu cabaas wuxuu yidhi almalaa'ikatu humul malaa'ikatu, kuwa safanaya oo cibaadada ilaahay u safanaya oo malaa'igtiyaa loola jeedaa buu yidhi cabdullahi ibnu cabaas. Qaala alimaamu albukhaari raximahu llahu tacaala wa qaala annabiyu, nabigu wuxuu yidhi sala allahu calayhi wasalam idaa qaala axadukum aamiin, nusqadaa ma idin qoray idinka, idaa qaala axadukum aamiin, saas ma idinku xijiyey, muxuu idinku xijiyey, xadathanaa hudba, nusqooyinkaasaa fiican, nusqooyinkaana fiican, lanna xadiiskana waa xadiis gadaal ku imaanaya, idaa qaala axadukum aamiin oo nusqadana ku xijisa. قال الإمام البخاري رحمه الله تعالى حدثنا هدبة بن خالد هو البصري قال حدثنا همام، همام ربهدو قتادة كقاده وهمام ابن يحيى بن دينار البصري عن قتادة وقتادة بن دعامة السدوسي التابعي طرير حاء ميدن دق مشى حاء وقال لي ساسا في علمان أني حادي يكتب نسخة حاء ملان وحاء التحويل يعني وشيوخ ذي بخاري كمدي هي خليفة بن خياط البصري ومن شيوخ البخاري مركة حاء التحويل يا ماشي أكو جرت. قال الإمام البخاري رحمه الله تعالى حاء وقال لي خليفة حيويري وخليفة بن خياط البصري قال حدثنا يزيد بن زريع البصري قال حدثنا سعيد وهشام إلا وحس وصعد الله بضب الشيخ وقتاده وسعيد بن أبي عروبة مرك مربه دو قتادك قاضي حدثنا سعيد بن أبي عروبة وهشام هشام أسنه دو قتادك قاضي وهشام بن أبي عبد الله المعروف بهشام الدستوائي البصري دستوائي البصري قال حدثنا قتادة قال حدثنا أنس بن مالك عن مالك بن سعسعة رضي الله تعالى عنهما قال وحوري صحابك قال النبي نبي وحوري صلى الله عليه وسلم بين وقت أنا أنقو عند البيت بيتك وحلو لجدا كعبده كعبد إلهي أكتدا أنقو كسوغا بين النائم واليقظان قف هردية يقف سوجهدا حالة أود حيث كسوغا حالة هردنا أنا هين سوجهدنا أنا هين حالة داس انت أود حيث أنقو كسوغا. وذكر النبي صلى الله عليه وسلم وحو شاقي بين الرجلين أنه إسقو بين الرجلين laba nin inta u dhaxeysa ayuu sheegay nabigu inuu ku sugnaa sallallahu alayhi wasallam marka malaa'igtu ay u meelayeen labada yacni nin. Riwaayaadka qaar waxay ku sheegeen waa Xamse iyo Jacfar, Xamse iyo Jacfar inta u dhaxeysa ayuu jiifay markaa nabigu sallallahu wasallam mubaaraka calayh. Wuxuu yidhi nabigu sallallahu wasallam mubaaraka calayh fautiitu waxaa la ila yimid bidastin xeero, xeeradaasoo min dahabin dahaba, xeeradaasoo mal'aana buuxda, xikmatan wa iimaanan, xikmatan min xikma wa iimaanan min iimaan, xeero dahaboo buuxda oo xikmad iyo iimaan uu ka buuxo ayaa la ii keenay. Fashuqa waa la dilaaciyey mina naxda dhunta laga bilaabo ilaa maraaqil badni, caloosha makaanu jilaacyaalkeeda laga gaaro ilaa caloosha meelaha ay ka jilacsantahay laga gaaro ayaa la dilaaciyey xabadkii. Soo markaa kabacdi qusila albadnu, calooshiya waxaa lagu dhaqay bimaai zamzama, biyaha zamzama lagu dhaqay. Suma muli'a, markaas waa la buuxiyey badniga, calooshii waxaa laga buuxiyey xikmatan wa iimaanan, xikmad iyo iimaan ayaa la iga buuxiyey, yuri nabigu sallallahu wasallam wabaraka calayh. Wautiitu waxaa la ila yimid, yuri nabigu sallallahu calayhi wasallam bidaabatin, daabadaasoo abyada cad, daabadaasoo duunal baqli, baqal ka yar, wa fawqa alximaari, dameerna ka sarreysa oo dameerna ka weyn, baqalna markaa ka yar. Alburaaqu huwa daaba hiya daabadaasi alburaaqu, waa daabada magaceeda la yidhaaho buraaqow. Fandalaqtu waan tegey maca Jibriila, Jibriil magiciisii ayaan la tegey, xataa atayna samaa, ilaa samadii aanu ka nimid, samadaasoo adduunya ee dhawaashaha badnayd. Qiila markaasaa waxaa la yidhi man haada, maxalu shaahidka Bukhaari uu ka rabo marka baabu dikri lmaraa'ika xadiiskii dheeraay oo israha ku soo arooray ayuu wuxuu ka rabaa imaamu lbukhaari raximahu llahu tacaala. Fandalaqtu maca Jibriil, oo asnaafta malaa'igta waxaa ka mid a sinfiga ugu weynba
ومرقاً ليراه جبريل وموكل بالوحي والإسرائي برسول الله صلى الله عليه وسلم وحلو وكيشي وحيقة يدهل منتي النبي صلى الله عليه وسلم وبارك عليه إلا أعماشه وحوي أعمالك للدوان أي ملايكتك لقبتان وإلهي وكيشي سبحانه وتعالى كو حجر أعماشه ذي كمتهي سؤال القبر سيدا منكر ينكير وقبر إلهي وكيشي سؤال إنه كو يديان كو حجر حفظ ليراه ويعني أعماش بن آدم كقرة أعماش بن آدم كالديوان كلنا يسيهد وكتاب كاس الله قرية قفك بن آدم كآخر مرقاتي وقلنا غضو كوا ساجرة كوا روبك الله وكي ساجرة كوا حجرة قبض الأرواح روح دين يددك كقادان سيد عزرائيل وكالي كوا الله وكي شيء يأجرة مرك أصناف الملائكة كون كان أنواع بضن يا أعمال بضن وكمدة أي إلهي وكي شيء سبحانه وتعالى وأنا أكثر خلق الله على الإطلاق خلق إلهي كوا غفرها بضن وي. إمام البخاري نوحو كسهر مري كتاب الأنبياء wuxuu ka soo hormaray baab hadiis al-anbiya dhikr al-malaa'ika wuxuu ugu soo hormaray waxa weeye laannahum aqdamu khalqan min bani aadam bani aadam koodan xagga abuurista ayaga ugu horeeyay oo malaa'ikta markii hore ilaahay abuuray markaa ka bacdiya bani aadamka ilaahay uu abuuray subhanahu wa ta'ala fandalaqtu ma'a jibriil hatta atayna samaa'a ad-dunya qila man hadha qila jibriil qila waxa la yiri man ma'aka ya kula jira qila muhammada ila jira sallallahu sallam wa baraka alayh qila waxa la yiri waqad ursila ma la soo diray ilayhi ila al-uruj كريد ما الله صدره نبي الله محمد صلى الله وسلم وبارك عليه إنه عرككم قال جبريل نعم قيل وحلي مرحبا به مرحبا سودوين به النبي عن سودوين بمعنى سادة فمرحبا مكان واسع وبلارا وسودوين وافقي به أصيغنا لسودوين النبي صلى الله عليه وسلم ولا نعم المجيء إماتنا على النعمة جاء الذي وحلي حد في اسم الموصول كي الذي مجيء سو جاء فيه مجيء الحديث أكويمت إماتنك أكويمت وإمات نعمة يفرح النوره نبي الله محمد بهدو النوي من صلى الله وسلم وبارك عليه فأتيت على آدم نبي الله آدم نوي فسلمت عليه وسلام النبي الله آدم فقال مركز وحر نبي الله آدم مرحبا بك من ابن والحق سحالتك آتي والنبي نبي حالات هاتي صلى الله وسلم وبارك عليه فأتينا السماء الثانية السماء دي اللبات قيل وحل من هذا قال جبريل قيل من معك قال محمد قيل قد أرسل إليه ما الله صدر إليه إلى العروج قال جبريل وحور النعم قيل وحلير مرحبا به ولا نعم المجيء جاء فأتيت وحنو يمد مركا سمدي ثانية أن ويمد على عيسى ويحيى نبي الله عيسى نبي الله يحيى فقال وحيرا أن لبدودي مرحبا بك من أخي والنبي حالتك أهات فأتينا السماء سمدي أن نمد سمدها سؤال ثالثة سدحات قيل وحلير من هذا كان وكما قال جبريل قيل وحلير من معك جبريل يا كل جرة قال وحور جبريل محمد صلى الله وسلم وبارك عليه قال مركز وحو يري ملقي وحو يري وملقي مركب بوابك آهي البابك السمدة تاقناي وقد أرسل من الله صدر إليه إلى العروج قال جبريل نعم قيل وحا ليري مرحبا به ولا نعم المجيء جاء فأتيت وحنمد على يوسف النبي الله يوسف صلى الله وسلم وبارك عليه فسلمت نبي الله يوسف وسلامه فقال النبي الله يوسف نوحو يري مرحبا بك من أخ والنبي حديث كان وحو الدليل إياه على حياة الأنبياء أنبياء إلهي سبحانه وتعالى إن نوليهين ayuu hadiiskani daliil u yahay laana waxa weeye ayagoo mujassada ah arwaaxdoodii ay walba nooleed ayaa hadana ilaahay jasad inta u soo yeelay ayaa sama walba waxa loo fariisiyay nabi anbiyaadii hore iyo rusulshii hore kamida si loogu soo dhaweeyo nabiga sallallahu alayhi wasallam wa baraka alayhi oo anbiyaadaasi nabiga ay u soo dhaweeyaan sallallahu alayhi wasallam wa baraka alayhi فأتيت على يوسف نبي الله يوسف أنويمد فسلمت وسلامي فقال مركز وحور نبي الله يوسف مرحبا بك من أخ حال هذا التاي والنبي نبي حقي سحالتك فأتينا وحان تقني هدنا السماء الرابعة قيل وحل من هذا وكما قال جبريل قيل من معك قال محمد صلى الله وسلم وبارك عليه قيل وحل وقد أرسل إليه للعروج كريد من الله صدر قال نعم قيل وحل مرحبا به ونعم المجيء جاء فأتيت وحانويمد على إدريس نبي الله إدريس عليه السلام فسلمت عليه النبي إدريس أيان سلامي فقال مركز النبي إدريس حوير مرحبا من أخ والنبي فأتينا السماء سمد سؤال خامسة شنات قيل وحلير من هذا قيل جبريل قيل ومن معك قال محمد صلى الله عليه وسلم قيل وقد أرسل إليه مرحبا به ولا نعم المجيء جاء فأتينا وحن مذهدنا على هارون نبي الله هارون عليه السلام فسلمت وسلامي فقال النبي هارون سيقول حوير مرحبا سردوين بك هذه أنك سردوين من أخ حالاتها ولال والنبي النبي حالاتها فأتينا وحن نمد على السماء سمد سؤال سادسة الحد قيل وحلير من هذا قيل جبريل قيل من معك قيل محمد صلى الله وسلم وبارك عليه قيل وحلي وقد أرسل إليه إلى العروج كريد ما الله صادره وقد أرسل إليه إلى العروج ما الله صادره مرحبا به سودوين أن نبي الله محمد صلى الله عليه وسلم سودوين ونعم المجيء جاء فأتيت على موسى أنويمد فسلمت وأن سلامي
فقال النبي موسى وحيري صلى الله عليه وسلم مرحبا بك سودوين أدقان سودوين من أخر حالاته والنبي حالات. فلما جاوزت مركا النبي موسى كقدبي بكاء وأوي نبي الله موسى صلى الله عليه وسلم مبارك عليه وألفاظة سنة حياة الأنبياء لأنه هو يقفك أوي وقف نلو قف نلو. فلما جاوزت مركي أن سو قدبي بكاء نبي الله موسى عليه الصلاة والسلام وأوي. فقيل وحالي رما أبكاك محاكا أوي سيني. قال مركا سوحوري نبي الله موسى يا ربي ربي قيو هذا كان الغلام ويلكا الذي ويلكا سوبعث بعدي قداشي ذا لصودري يدخل الجنة الجنة وحاقليا من أمتي أمدي سحقي سوحاك قليا أفضل وحكا فضل بضان مما أي الذي كي كفضل بضان يدخل من أمتي أمدي ذا كقليا جنة. مركا إساق حسد كماها نبي الله موسى وحاشاه عن ذلك لكن واتمني خير كاس خير كاس أمدي سلاجع لا حسد كماها نه وحاشاه من ذلك واتمني لذلك الخير خير كاس جزيل كاه ونبي اللقم النيستي صلى الله عليه وسلم واسقنا التمنيي. فأتينا السماء نمي السماء السابعة قيل من هذا قيل جبريل قيل من معك قيل محمد صلى الله وسلم وبارك عليه قيل وقد أرسل إليه مرحبا به ولا نعم المجيء إماتنا نعمله الذي مجيء أسو جاء وكي. فأتيت على إبراهيم أنوي فسلمت وسلامي فقال نبي إبراهيم وحوي مرحبا بك من ابن حالته والنبي نبي حب من ابن وحوي قلت له وحوي لأنه وحوي النبي صلى الله عليه وسلم ينتسب إلى إبراهيم الخليل وحو نسبة شكتا النبي صلى الله عليه وسلم وبارك عليه نبي الله إبراهيم الخليل وهو نسبة شكتا. ورفع لي البيت بيتك الله إيسا كريالي بيتك أسو المعمور إلا عمري بيت المعمور كو مسجد كو يالا سماء الدنيا وملائكة إلهي كو عبادستان مسجد وين وسماء وحان لها سماء السابعة السماء السابعة كو يالا وحا كو عبادستان ملائكة الرحمن مقع إيسا وحان لها البيت المعمور بيت المعمور وحان لغو بحيي وحو الله عمرين يهي الساعد والبا البرغس والبا عبادة ملائكة إلهي تضبات كن أو ملك أيا في كل يوم كو عبادستان دبنا أمس واللابتان برنا وحا إمانا يكو وكلا عصوبة تضبات كن أو ملك إلى قيام الساعة إلى قيام الساعة. مركز ساسا اللوغو بحيي بيت كان إلهي بيت المعمور ساسا اللوغو بحيي تضبات كن أو ملك أيا في كل يوم إمانا يساو كو عبادي سنة يستدبنا أمس واللابتان إلى قيام الساعة تضبات كن أو عصب أيا مانو والبسد أو إمانا يوم. فرفع لي البيت المعمور فسألت جبريل السؤال فقال مركز وحوري جبريل مركز رمحوية بيت المعمور كان فقال وحوري جبريل هذا كان البيت المعمور يصلي فيه وحكوته كذا بيت المعمور كل يوم مالك استا 70,000 ملك تضوات كن أو ملك أيام مالك استا كده كذا إذا خرجوا تضوات كاسدي بحان لم يعودوا إليه وما سوى اللابتان بيت المعمور وما سوى اللابتان آخر ما وقت قدام بيجي ويكني عليه ملائكة تسدشوا ذا هذه وقت قدام بيجي كده كنا وكان دب وما سوى اللابتان كوع صبوا يكوع كلا إيماني آخر ما وقت كان قدام بيجي وعليه ملائكة الدشوة هذا دب إيسان وقصوا الله من كوة كلا عصوبة الضوات كنا وكلا أيها هدنا إيمان أيو ورفع عدلي وحال إيسا وكري يلي سدرة المنتهى قيت كاللي راهو سدرة المنتهى أيها هدنا اللي تسي فإذا وقتها نبقها مرهدي كأنه مره وإساق وقلاله هجرة مقال هذا هجرة اللي راه آشو مهد بيها اللقعب آشون كاسا هالكي مربع وليقها سدرة المنتهى وورقها قد علمه دون كأنه ورق وبيسقوا آذان الفيول وجمع فيل جمع فيل لقوا جمع فيول ومروديالك مروديالك دقه ذات مدة يعني هل كذا علن وسدرة المنتهى في أصلها سدرة المنتهى جريدة ذوحة هذه أربعة أنهار أفر وبي نهران اللي بوي بعد دنان كوا قرصون وبن آدم كإنسان أرك كرن والنهران اللي بوي لنا ظاهران كوا مغضو فسألت جبريل جبريل وبياش سؤالي فقال جبريل حور أما الباطنان كوا قرصون ففي الجنة فهما في الجنة جنة دحدي ذي هذا كوا قرصون وأول لبوبي وجنة كشب ميو وأما الظاهران لبذا وديو موقدة وابن آدم كأرك كرو النيل والفرات ولبذا وبي أصل كود هلك سوك إيمانه وبيق النيل يوبيق الفرات ثم مركع كبعد الرفع علي دشيد وحلص فردت علي دشيد وحلق فرديال خمسون كنت صلاة من صلاة صلاة فأقبلت وانسو قابلي كنت كاسل عدد أنيق ووتا حتى جئت موسى إلى نبي الله موسى أنو يمت صلى الله وسلم وبارك عليه. فقال مركز نبي الله موسى وحير ما صنعت محاد صوصة ميسي قلت وحاني فردت علي 50 صلاة كنت صلاة عدد اللي قصة فردين. قال مركز نبي الله موسى وحير أنا أعلم بالناس دتك أنا كاقا علم بدن منك أدقى حقا كاقا علم بدن عالجت وحان ديهي
بني إسرائيل دعوة بني إسرائيل دعوتي هرب بني إسرائيل مدرر أيان دحقلي ونكشقينا يا هرب بني إسرائيل أشد المعالجة لهدا يدحقل كم مدة وقدرا أخلاق دي رقن كودي دعوتي دي سيدن دين توقف في دناي وحبذنا تجاربك قاضي وان تجربة هرب بني إسرائيل وإن أمتك أمد عدونا الله تضيقه كنتم كاسر عدود أمد عدونا أود أمالحن هرب بني إسرائيل وكوا وين وكحوق بذن أي أودي وهي عبادة هذه ومضى هذا وكير يريهن وإن كأود يريهن هرب إسرائيل فرجع إلى ربك أراد ربك أدي بقول الله فسله ربك أودي مفعولك يا الله جحد في الله بعد فسله التخفيف فضينا اللي رجع ذا إنه إلهي فضى يكنتك صلاة ضحون وكلمه أراد ربك أودي فرجعت الدبان أقول الله بتي ربك فسألته ربك يوحن ويدي بمعنى التخفيف فضين فجعلها ربك صلاة ضحون وكلمه 40 أفرتنا ربك ثم مثله أنت أسأل أي ثم قال موسى مثله مثل هذا الكلام أنت يقول مركان صلى الله عليه وسلم وحير هذا الدب اللابو أفرتنا كلمة أودان الدب اللابو ثم 30 ثم جعل 30 ربك هذا نوح كرده صدن صلاته ثم مثله ثم قال موسى مثله مثل الكلام السابق هذا الكي يقول نبي الله موسى هذا نئيري صدن كيوري هذا نولي ومد هذا أود أمالهان فجعل ربك يوحو كرده 20 لباتن وصلاته كذب ثم مثله ثم قال موسى مثله مثل الكلام السابق فجعل 10 تبنوا إلهي كذب صلاته فأتيت موسى فقال مركاس وحوري نبي الله فقال نبي الله موسى وحوري مثله مثل كلامه السابق هذا الكيس وكلوه هدنا يقول فجعلها ربك صلاته وحو كذب 5 وكذب 5 صلادات إلى قيام الساعة 5 صلادات أي إلهي سبحانه وتعالى بفضله ورحمته وإلهي كفر دياله ومد النبي الله محمد صلى الله عليه وسلم نبي الله موسى مركه أمد النبي الله محمد صلى الله عليه وسلم نفع وين أقلي نفع وين أيو أقلي لأنه صلاته يكنتن صلاة ضوضة أيو نبي أن كلته لي صلى الله وسلم وبارك عليه إنه إلهي ويديه إن إلهي فوضيه إلى ربي سبحانه وتعالى صلاته وكرجي شن صلاة ضوضة أقليها كنا أجر كنتن كي صلاة ضوضة تاسا كسر نحرس بدم شن صلاة ضوضة أو كأجر كنتن صلاة ضوضة فأتيت موسى نبي الله موسى هدناه ومن فقال مركه حير نبي الله موسى ما صنعت ما حد سوى ما يسقولت وحنا رجعلها ربيجي صلاته 5 وكرجي فقال النبي موسى مثل كلامه السابق سدي وكسو عليها دنا دب الله أبوها دنا قلت وحنا دي مركز دب الله مركو يري نبي الله موسى سلمت أي سلمت أمر ربي ربيجي أرن كيس أنا جوا النبي تجري هذا كبعد ما الله بناي فنودية مركز على النادي أو إلى إلهي حقي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم قال له النادي وحليري إني قد أمضيت فريضتي فريضتي دي أنا جوا فليي شنتاس وحب الله قال دبي مايو أي حق إلهي اللي قلنا هذه النبي صلى الله عليه وسلم وخففت عن عبادي الضمد إذا نواكف ذي وأجسي الحسنة هل كي حسننا وحنك أبا المرينة 10 طبعا مركا كنت كي صلاة أجر كودا ماشي خصوب حيو كنت صلاة أجر كودا واشن إلهي بفضله ورحمته قال الإمام البخاري رحمه الله تعالى وقال همام همام حكوري وهمام السابق في الإسناد همام بن يحيى بن دينار البصري عن قتادة عن الحسن وحسن البصري ومن باب رواية التابعي عن التابعي قتادة نفتس وتابعي قتادة بن دعامة السدوسي التابعي الطرير عن الحسن البصري من باب رواية التابعي عن التابعي عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله وسلم وبارك عليه في البيت المعمور في حديث البيت المعمور حديث كبيت المعمور كشاكين أي همام قتادة عن الأنس عن الحسن وصدا أغوري حديث كان أم حكمة أوسو علي محو أنت قد عدا يرتع محو لجهدا إمام البخاري قد عدا يرتع محو لجهدا قد عدا يرتع شيخ محو لجهدا أصل الحديث أصل الحديث همام أي يوحو خلاف الشيوخ ذي كالي همام شيوخ ذي كالو خلافو إساقو همام وحو كوري أصل الحديث عن قتادة عن أنس وحديث كسيدة أدره حديث كسيدة أدر عن قتادة عن أنس لكن قد عدا البيت المعمور حديث كبيت المعمور قد عدا سيرتانا سنة كلو همام كوريو عن قتادة عن الحسن عن أبي هريرة ساسو الشيوخ ذي كلا يسوى وكو خلاف مركا مخالفة الشيوخ أيو النوشيق ولذلك حافظك وحكوريا وقوله في آخره وقال همام عن قتادة إلى آخره يريد حولج إذا أن همام فصل وحك لساري في سياقه كحين تيسى قصة البيت المعمور وحك ساري من قصة الإسراء وقد عدا يرتاه قون أوريا أسوه قد عدا يرتاه همام وقول وريو قصة داريدة وقصة الإسراء وكساري فروى همام وحو وريو أصل الحديث حديث كي دارا أصل كيس وحو كوري عن قتادة عن أنس
وقصة البيت المعمور نوح كوري عن قتادة عن الحسن عن أبي هريرة وتيادة ماشي نقول ليه. وأما سعيد وشيوخ ذي وخلافيه وأما سعيد وهو ابن أبي عروبة وهشام هو الدستوائي فأدرجاء الله بدأ الشيخ وحيد لحقلين قصة البيت المعمور في حديث أنس لحقلين وإس لحقلين والصواب رواية همام في الصواب كمان إلا كالفصليه إلا كالفصليه ورواية همام رواية هذا قد عدو الشيخ. قال الإمام البخاري رحمه الله تعالى حدثنا الحسن بن الربيع حسن بن الربيع الكوفي قال حدثنا أبو الأحوص سلام بن سليم الكوفي عن الأعمش عن زيد بن وهب بن الكوفي قال عبد الله إسنادكم أربعه ذو كوفي يا عبد الله بن مسعود حدثنا رسول الله صلى الله عليه وسلم وبارك عليه يا نوشكي والهو الرسول كنا صلى الله عليه وسلم الصادق والرنلو المصدوق الله رمايه قال النبي صلى الله عليه وسلم حوير إن أحدكم أحدكين يجمع خلقه أبو رستي صلى الله عليه في بطن أمه علوشه يدي صلى الله عليه أربعين أفرتا حالو يهي يوما من يوم مالنا أفرتا مالنا ثم أفرتا مال موتك بعدي يكون أحد كوحو هذا ويسكب الدلاء علاقة حنجر مثل ذلك عدد كاسو كالي أفرتا مركو جوه هذا حنجر ونقمو ثم يكون أحد كوحو هذا مضغة عد هلبة مثل ذلك عدد كاسو كالي أفرتا كالمركو جوهنا عد هلبة إلهي كدقى سبحانه وتعالى وأدوار تاسي هيرار كاس كالدوان أي إلهي بن آدم كسو مرسي ثم يبعث الله إلهي حصادرا ملكا انت سكروا امام البخاري حديث كدربا انت سكوتا ثم يبعث الله ملك او انه جره هنالك ملك يعني موكل بالصور بني ادم هل ملك لو وكيشي يعني رحم كبن ادم كمركو كجيرو نظام كاس ملك لو وكيشي انه جيرو او انصافته ملائكته او كميد يحي ملك لو وكيشي رحم كبن ادم انتو كجيرو هولها هولها لا قبنوا قفكه بني ادم كا ثم يبعث الله الهي وحصادرا ملكا ملك ويؤمر ملك سوحا الأمر بأربع كلمات أفر إري أي ملك الأمر ويقال له حليرا ملك أكتب عمله ورزقه أحد كان أو المقالين كالرحم ككجرة عمل كي سوحا نقندو نقر ورزقه ورزاقه سوحا نقندو نقر وشقي روح أيان درسدي إنو يهي قر أو سعيد روح ليباني إنو يهي قر للي ثم مركا كبعد ينفخ فيه أحد كوحا الوافوفا الروح روح ذا الوافوفا فإن الرجل أنك أنك أصوم منكم أذنك إذن كمذا لا يعمل وعمل فلا حتى ما يكون بينه إلى أحد كدحد سيوى بين الجنة جنة دحد أصنك أهان إلا ذراع هل دون ما هان سيد العبادة أقود ذالي وحالس ليه فلان من أهل الجنة سانو كل من دونا أي اللي سليه سيد العبادة أقود ذالي فيسبق عليه أحد كوحا كهر مرأي كتابه قرال كيسي قرال كي يقضيه يقدرتي إلهي هر الله قو قري أي كهر مرأي فيعمل وعمل فلا انتو اسجديو بعمل أهل النار عملك أهل النار وعمل فل عادنا الله من ذلك إلهنا قبل بادئ نعوذ بالله من سوء الخاتمة ويعمل مركزه وعمل فل هذا أحدك حتى ما يكون إلى أوسنكاه بينه أحد كدحجسة يوبين النار النار تدحجسة إلا ذراع هل دون مهان قفنا وحوي أعماش سيئات كأه يوحي لها قال الله عنه إلهي عرق لنا أيو سمينا إلى اللي سيراه سانو كل من تونا سانو كل من تونا فيسبق عليه أحد كمركزه حكاور مرأي الكتاب كتابك أقرنا فيعمل أحد كنتو يسرقه أيوه عمل فلي بعمل أهل الجنة عملك أهل الجنة أي عمل فلي. قال الإمام البخاري رحمه الله تعالى حدثنا ابن سلام محمد بن سلام البيكندي قال حدثنا مخلد ومخلد بن يزيد الحراني مخلد بن يزيد الحراني قال أخبرنا ابن جريج عبد الملك بن عبد العزيز بن جريج المكي قال أخبرني موسى بن عقبة المدني إمام في المغازي والسير عن نافع قال قال أبو هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله وسلم وبارك عليه وحكوري أبو هريرة وتابعه أبو عاصم وتابعه حكلو مخلدك مخلدك إساقا وحا متابعي راعي أبو عاصم وشيخ مرنا واسدة وقوري جيري مرنا بدون واسدة الضحاك بن مخلد البصري عن ابن جريج يساقنا كوري حديثك سيد مخلد با ابن جريج وقوري قال ابن جريج حويري أخبرني موسى بن عقبة المدني عن نافع عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم وبارك عليه قال وحي رسولك صلى الله عليه وسلم وبارك عليه إذا أحب الله العبد إلهي هدو أضونك جعلاده نادى جبريل جبريل إلهي النادية إن الله يحب فلانا إلهي هبل وجعله جبريل فأحببه جبريل هبل أن جعلاده أضونك جعلاده فيحبه أضونك صالحها جبريل جبريل جعلانا فينادي جبريل جبريل مرك يسونا وين نادية في أهل السماء أهل السماء ذي حدث يسونا كان نادية هو حليه إن الله إلهي يحب فلانا إلهي هبل وجعله فأحبه هبل أدينكم نجعل هذا حديث كان مركب بخاري وحوصه قاتي ملائكة إلهي سبحانه وتعالى كون كان قفك إلهي وكجعل هذا الضمد الصالحين تأه إنا يقول ملائكته يجعل هذا وأعماش ملائكته وحاكمه محبتهم للصالحين
dadka addoomada saalixiinta inay jeclaanayaan. Waa markii Jibriil uu jeclaado ayaa Jibriil isaguna ku naadin ahlusamaa, malaa'igta ahlusamada ku naadin, inna allaha yuxibbu fulaanan fa axibuuhu, ilaahay hebel waa jecel yahay malaa'igtii samada ku noolay, idinkuna hebel jeclaada. Fa yuxibuhu fulaankii saalix ahaa, ahlusamaa ayaa jeclaanay. Uma yuudacu lahu, fulaankii saalix ahaa alqabuula loogu soo dejiyaa fil ard, ardada dhexdeeda dadka bini aadamka oo dhulka ku nool ayaa iska jeclaanaya qofkaas saalixa ah oo ilaahayna uu jeclaaday, Jibriil uu jeclaaday, malaa'ikatu samaana ay jeclaan. Marka acmaasha malaa'igta waxaa ka mid a maxabatuhum lisaalixiin, dadka saalixiinta inay jecel yihiin, saasuu ka wataa. Qaala alimaamu albukhaariyu raximahu allahu tacaala xadaanaa maxamed, maxamedkaasaa laysku khilaafay. Sheekhan Cayni, xaafidu lcayni, sharaxiisa wuxuu ku leeyahay waa maxamed ibnu yaxya adduhliy, saasuu isagu Cayni uu rajaxay xaafidka. Laakiin raximahu llahu tacaala isaga waan arki doonaa sharaxiisa. qawluhu xadaثnaa muxamedu qaala xadaثnaa ibnu abi maryam qaala اljayaani, wuxuu yidhi muxamed hada huwa اdduhliyu, waa xaafidu اlcayni, meesha uu rajaxay wy maxamed ibnu yaxya اdduhli kada qaala, saasuu jayaani yidhi. Waqad qaala abu darin, wuxuu yidhi bacda an saaqahu, markuu kaxeeyey xadiiska bacdi, muxamed hada huwa اlbukhaariy. Culamada qaar saasay ku sharxeen, waaba muallifka naftiisaba, qolana waxay dhaheen waaba muallifka, waa bukhaari naftiisa. Wahada huwa اlarjaxu cindii, aniga agteyda saana ku raajaxsan, uu yidhi xaafidku. فإن الإسماعيلية وأبا نعيم لم يجدا الحديث, حديثك ما يسن هلين أيغو أصحاب المستخرجات علمدنا وأصحاب المستخرجات ددك كتبت مستخرجات كلا يرا اسكلو أو إسناد كلا جعل إن حديثك كسو أروريان سي إسناد كو عالي أو نقض طريق البخاري ما هنع مشايخ كلا يحكو ورنايا سي إسناد كو دو عالي أو نقض علمدنا وأصحاب المستخرجات كمدا. فإن الإسماعيلية وأبا نعيم لم يجدا الحديث, حديثك ما يسن هلين من غير رواية البخاري, رواية البخاري رواية كلا واواين. فأخرجاه حديثك عنه بخاري كسو صارين ولو كان عند غير البخاري, هدو بخاري أكتيس أهان لها حديث كان محمد بن يحيى الدهلي هدو أهان لها لما طاق عليهما مخرجه, حديث كسو صارين ديسو لبدا الشيخ عريري كمان نغدين. والنصف هذا الإسناد الأعلى مدنيون, ونصفه الأدنى ومصريون. مركز ساسو رجحي حافظك رحمه الله تعالى, لكن حافظ العين رحمه الله تعالى isagu sharaxiisa wuxuu ku rajaxay, wuxuu leeyahay sida raajixa waa muxamed ibnu yaxya adduhliyu, leanno isaga waxyaalaha uu deliishaday Cayni waxaa ka mid a wuxuu leeyahay haddii bukhaari laga wado, bukhaari ma dhaheen isaga nafsadiisu xadaثnaa muxamedun, meeshana xadaثnaa muxamedunaa taalla, xadaثnaa muxamedun isagoo dhahaya weligiis lama arkin bukhaari. qaala abu cabdillaahi yuu yidhi, markuu isagu iska wado, qaala abu cabdillaahi wuxuu yidhi, qaala fulaan wuxuu yidhi, saasuu isyiraahu leh. Laakiin istilaaxa kitaabka xadaثnaa muxamed hadduu yidhaa waa shaykhun min shuyuukhihi, saasuu isagu rajaxay Cayni oo wuxuu leeyahy waa muxamed ibnu yaxya adduhliyu naysaabuuri. qaala xadaثnaa ibnu abi maryam saciid ibnu alxakam ibnu abi maryama almisriyu qaala akhbarana laythu, laythu ibnu sacdin almisri qaala xadaثnaa ibnu abi jacfar waa cubaydullaahi, cubaydullaahi ibnu abi jacfar almisriyu can muxamed ibni cabdiraxmaan almacruuf biyatiimi curwata almadani, agoonkii curwa uu soo koriyey. عن عروة بن الزبير عن عائشة رضي الله تعالى عنها أنها سمعت رسول الله صلى الله عليه وسلم وبارك عليه يقول إن الملائكة تنزل في العنان, ملائكة الضرورة أي كسو دكتا, وهو عنانك الصحاب, عنانك والضرورة. فتذكروا وحي كشي كيستا ملائكة الأمر أرنك, أرنك أسو قضية اللغو حكومي في السماء, أرنك أسو قضية اللغو حكومي في السماء, السماء دا دحلي دي وغشي كيستا مقادير إلهي وكون كان كو حكومي يوحا دعي دونا أو يغل لو شيغو ayay samada dhexdooda uga sheekaystaan. fatastariqu shayaadiin, shayaadiinta waxay soo xadaan asamca maqalka, waxaas malaa'igtu ay ku sheekaysanayo koonka waxaasaa ka dhacaya, waxaasaa ka dhacasay ayay soo xadayaan. fatasmacuhu way soo dhegaysataa, fatasmacu way maqashaahu, sha'nigaas lagu sheekaysanayo way soo maqashaa shayaadiintu. fatuuxiihi shayaadiintu sha'nigaas ay soo maqashay almasmuucu, waxay soo maqleen waxay u sii waxyoodaan ilalkuhaani, kuwa markaa kuhaanta ah oo markaa curaafiyiinta ah, curaafiyiintaasi usii sheegaan, curaafiyiintoodii xiriirka la lahaa shayaadiinta ayuu usii sheegaan. fayakdibuuna way been sheegaan kuwii kuhaanta ay curaafiyiinta ahaa, macahaa maca alkelimati almasmuuca, kelimada ay markaas maqleen, mi'ata kadbatin boqol been ayay markaas ay been sheegaan, boqolkaas been oo min cindi anfusihim, nafafyaalkooda agtooda ka adi, boqol been ay kusii daraan halkii kelima xagga ay ka maqleen. marka imaamu albukhaari raximahu llahu tacaala xadiiskan maxalu shaahidku uu ka deliishanaya waxa weye, ina almalaa'ikata tanzilu fi lcanaan, oo malaa'igta ilaahay subxaanahu wa tacaala
inay yani samada ku nool yihiin oo daruurta ay ku sheekaystaan oo maqaadirta Ilaahay iyo waxa koonkan ka dhacaya inay halka uga sheekaystaan samada. قال الإمام البخاري رحمه الله تعالى حدثنا أحمد بن يوسف وأحمد بن عبد الله بن يونس الكوفي قال حدثنا إبراهيم بن سعد الذي ينتسب إلى عبد الرحمن بن عوف قال حدثنا ابن شهاب عن أبي سلمة والأغر عن أبي هريرة رضي الله تعالى عنه قال وحور أبو هريرة قال النبي نبي وحور صلى الله وسلم وبارك عليه إذا كان يوم الجمعة ما لنت جمعه مركو هذا كان على كل باب الباب كسدشي سوحا هذه الباب كسو من أبواب المسجد مساجدك الباب بدي سكمدة الملائكة ملائكة أهات الباب كسته الباب هذا مساجد كمذا ملاقيها مالنت جمعها هاتي يكتبون وحي القرآن الأول فالأول سيدنا الله سوكله له الرئوي كانوا هو الرئ كانوا كسيحه ساس الديوان قلنا يوم ومرك حديث كأعمال ملاقيك توحوس الدليل هذا الإمام البخاري أعمال الملائكة وحكمذا أصناف مساجد الباب هذا تاجن خصوصا يوم الجمعة خصوصا يوم الجمعة أبواب المساجد تاجن شغدوا ذن أي تهاي كتابة الأول فالأول سيد المساجد الله قصه وكله هرمري إنا يو قرآن وهذا عمل من أعمال الملائكة كان نوع عمل كمدة أعماش ملائكته فإذا جلس الإمام إمامكم مركو فريسته ضووا وحي اللابان الصحف ورقديه يكو قريين مساجد كسير الله قصه وكله هرمري ويلا اللابان ويدو الضوبان وجاءوا ويني ماذا ملائكته يستمعون حالي لغي سنة ين الذكرة ذكرية مركا مساجد كاللوغها يو صلاة يو عبادة يو خطبة يو خير كاللوغها يو أي مركا دقي سنة يعني ملائكتي مركا أعمال الملائكة وحاكم إذا أنهم يستمعون الذكر ذكر مسجد كإله اللقوها ينا إنا دقي سنة يعني وعمل من أعمال الملائكة. قال الإمام البخاري رحمه الله تعالى حدثنا علي بن عبد الله والمديني البصري قال حدثنا سفيان هو ابن عيينة قال حدثني الزهري عن سعيد بن المسيب قال مر عمر في المسجد سيدنا عمر مسجدك سومري والحال حسان وحسان بن ثابت شاعر رسول الله صلى الله عليه وسلم ينشدو أي ينشدو الشعر قبي أترناي حسانو قبي ترناي ومساجدك قبي كترناي أي سيد عمر صومري فقال مركز وحور حسان كنت وحنها أنشد فيه مسجدك دحجي سنة قبي كتريو والحال فيه مسجدك دحجي سنة من روحه كسوغيهي روحه هو خير منك خير خلق الله يلجي ذا النبي صلى الله عليه وسلم روح هذا خير بدن والنبي صلى الله عليه وسلم مبارك على سو مسجدك جوغا أي أن قبي كترين جري مسجدك دحجيس ثم مركها كبعدي التفت إلى أبو هريرة حسان وحوم ملع سدي أبو هريرة ملع سدي فقال مركها سوحوه حسان أنشدك بالله إلهك قسو آلهي أسمعت رسول الله رسولك إلهي مما غشي صلى الله وسلم وبارك عليه يقول حالي لي رسولك أجيب عني حقيقة كجواب علي قالت وكوة قبي قسو عايه أدوغنا قبي قالت يعني كوة أغهن جبو قبي قالت كو عاي نبي قصقو إلهي صلى الله وسلم وبارك عليه مما غشي اللهم أيده بروح القدس إله الروح القدس كأيد وكو حوجي حسان بن ثابت إساقو النبي قلناها يمام غشي صلى الله عليه وسلم والمراد بالروح القدس هو جبريل وجبريل قال مركز وحو يري أبو هريرة نعم كلمة سوام مقل إساقو النبي قد عينا صلى الله عليه وسلم وقلناها يا اللهم أيده بروح القدس حديث كان الشيخ وحوص وقاتي وحوي أعماش ملائكة وحاكم ذا تأييد بعض المؤمنين مؤمنين تقاركود إني أيدان أو النصر هي النفحات أي كو أيدان وقلبي جود أي أيديان قلبي جود النصر هي النفحات إن أي كو أيديان سيد الشاعر رسول الله صلى الله عليه وسلم حسان بن ثابت نبي صلى الله عليه وسلم وكيري اللهم أيده بروح القدس ونبي كيري صلى الله عليه وسلم. قال الإمام البخاري رحمه الله تعالى حدثنا حفص بن عمر قال حدثنا شعبة حفص بن عمر الحوضي البصري قال حدثنا شعبة عن عدي بن ثابت والأنصاري الكوفي عن البراء قال وحور البراء قال النبي نبي وحور صلى الله عليه وسلم لحسان وحكير أهجهم قال دعاي وكو أنا يسوع عيو قبي يقول سوع عيانة أذقنا قبي كتير عاية أو أمس هاجهم أم عاي إنه يري نبي صلى الله عليه وسلم وجبريلنا معك جبريلنا وكل جراه يجي جواب علي يجي جواب علي قال هذا جبريل وكل جراه ومركز تاسوح الدليل أتاي أن الملائكة تؤيد بعض المؤمنين بالنصر والتوفيق ملائكة إلهي سبحانه وتعالى المؤمنين تقيوا كم إذا النصر والتوفيق إن يكون أيدان أي تاسيد دليل أتاي وأمره الشيخ رحمه الله تعالى أبوابته وأسمه يجري كعادته وح أبوابه مصمين وأسكتها صدا دور حديث باب ذكر الملائكة ودن هل باب أسمه ما لنا كلوح أسمه يجري سد حديث أفر حديث مركو الشيخ باب مناسبه وسود حقل يجري إمام البخاري رحمه الله تعالى. قال الإمام البخاري رحمه الله تعالى حدثنا مصعب بن إسماعيل هو تبو ذكر البصري وقال حدثنا جرير وجرير بن حازم أي اللولجدة جرير بن حازم البصري جرير بن عبد الحميد القاضي الكوفي لو لم يجده ولو وقع في الإسناد الثاني إسناد كالثاني يسهب الله عهدو دوني لأنه تحويل أكدن بيس
مربع دي حاول تحويل كدن بيسو قاعدة دي مسو عنا يسمرك حاول تحويلها كدن بيسو حا قال الإمام البخاري رحمه الله تعالى وحدثنا إسحاق هو إسحاق بن راهويه المروزي الحنظلي قال أخبرنا وهب بن جرير وهب بن جرير بن حازم قال وحور وهب حدثني أبي وجرير بن حازم جرير بن حازم والله هذا شيخ اسمه تابعين يوم قال مركز وحور جرير بن حازم سمعت حميد بن هلال البصري عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال وحور أنس كأني وبأنيقو أنظر إلى قبار وبأنيقو بور فيرنا يبور بور كاسو صادعين إفايا بور صمد كدقي ودمودي سونو إفتيما يو وبأنيقو فيرنا يو بور كاسو في سكة بني غنم قبيل كاليرا هير بني غنم وددو دا هادي دريق هير بني غنم دريق يعني بور كإفتيما أياد مدائنان هاد أجيدو زاد موسى السابق في الإسناد وحو زيادي وموسى بن إسماعيل تبودك البصري وحو كزيادي حديثك موكب جبريل وابان غفيرناي كبدل إلى غبار كبدل إلى غبار وابان غفيرناي موكب جبريل وابان غفيرناي ملك جبريل هرنتي أهقامناي وموكب من مواكب الملائكة وهرن جبريل أهقامناي تأييد إيا النصر قال الذي نبي صلى الله عليه وسلم وبارك عليه قال الذي أولق لي أي مركة جبريل يا ملائكة إلهي جماعة كمدة أي إلهي أصدر إني أيدان مركة سوحر أنس بن مالك بورك عيان أركي دريق هربني غنمي بورك كعيان عرك اسكو شريري أيان أركي روحان مداهوري موكبك جبريل إنو يا جماعة جبريل وهو قامنا إنا هدف فيرنا وملائكة بورك ودي وتأييدك أي سمينيين ذاتك مؤمنين أي النصر يا نفحاتك إلهي أصدر سبحانه وتعالى قال الإمام البخاري رحمه الله تعالى حدثنا فروة بن أبي المغزى الكوفي قال حدثنا علي بن مسر الكوفي عن هشام بن عروة عن أبيه عن عائشة رضي الله تعالى عنها أن الحارث بن هشام سأل النبي نبي سؤاله صلى الله عليه وسلم كيف يأتيك الوحي وحي سيكوي ماذا قال وحي النبي صلى الله عليه وسلم كل ذاك كاس المسؤول وحا أدي سؤال شيئا أخبرك خبرك يا الله حفي أخبرك عنه وحا سأدي سؤال شيئا أنا كاغا خبري يأتي الملك ملك واي ماذا أحيانا في أحيان واختيالك قار في مثل سلسلة الجرس دوانك أما قنباليلك قنباليلك عدكي سو كالي أصو عدكي قنباليلك سو يرين يو كالي أيو مرارك قار يقوي ماذا سفداس يرنو عاس فيفسم وحيه عني حقيقة وكقوة وقد حال وعيت أن حفظي ما الذي كي قال ملك ويري أنه جبريل وحو يقود الأخرية أو قرآن لما نحفظي أيو يقوى وحيه وهو النوع عاسان أشده نوعاس ومتك يقدرن علي الدشيد يقدرن ومع يقدرن نوعاس مركو يوي ماذو جبريل ويتمثل لي الملك ملك ونواسكو كي سورة دي أحيانا في أحيان واختيالك غار رجولا ويسكو كي سورة دي فيكلمني مركاس رجل كاس أو ملك اسكسو دي رجل كاس إلى هذا الله فاعي مركاسا وحن حفظا ما يقول ملك وحا أوليه أيان مركا حفظا حديث كاسا وحو أسو الدليشدي أن الملائكة لهم التشكل ملائكة إنه تشكل ليهن وإس السوردين كران إلى النبي صلى الله عليه وسلم أنواع الوحي وحي أنواع يسوح كتل ما من نوع إن ملك أسكسو ديغا ينن وأسكسو ديغا يبن آدمك وميليه أبوابتا وأسو قلي جرميشان وكالو حديه جري وتصالحان إنو يراهو باب أن الملائكة تتشكل بشكل بن آدم وحو أباب يهي ملائكة إنه تشكل هذا هيو شكل بن آدمك إسكو السوردين كرتو مدهن أبوابتا ولن وأسكدها في إمام البخاري قال الإمام البخاري رحمه الله تعالى حدثنا آدم هو آدم بن أبي إياس الكوفي قال حدثنا شيبان وشيبان بن عبد الرحمن النحوي قال حدثنا يحيى بن أبي كثير البصري عن أبي سلمة أبي سلمة بن عبد الرحمن عن أبي هريرة رضي الله تعالى عنه قال وحر أبو هريرة سمعت النبي المغلي صلى الله عليه وسلم يقول حالو لي رسولك من أنفق غفك بحيا زوجين لبن نوع ونسلهين اللولجي ذا مثلا هبكي إيا فرده أيو بحي أما اللعقو بحي إيا هب أيو بحي في سبيل الله جدك إلهي لبن نوع قفك كبحية دعته شخص منفقة أو نفقية وحاوية خزانة الجنة جنة مركز خزانة دي كوة جنة مارك يعني فرهيس كودة وجنة فريالك إذا هيو بوابين الباب دي جوغة كوة ساوية ومحيليهين أي فلو هبلو هلو مكالي هبلو نو كالي الباب كان كسوغل فقال أبو بكر أبو بكر روحو يري ذاك ننكاس هلك الباب لوغي يريو الذي كيوه لا توا أي لا بأس عليه وقفاً وحباس لهين رسولك إلهي باس بإلهي كبت بادي أو كربة يردب إلهي كبت بادي فقال النبي نبي صلى الله عليه وسلم وبارك عليه وحو يرمرك أرجو وحن رجينا أن تكون منهم ممن دعي من أبواب الجنة جنة الباب بدأ ذاتك اللوغي يريو إنها تكمد نغته
ayaan rajaylo yiri nabigu sallallahu sallam wabaraka calayhi. Xadiiskaana imaamu albukhaari wuxuu u soo deliishaday anwaacu lmalaa'ika, waxaa ka mida nooc hum khasanatu ljanna, nooc waxaa ka mida jannada yacni albaabadeeda furahooda haya oo albaabada maamulaya oo ilaahay shaqada uu u wakiishay, noocaashaa ka mida. قال الإمام البخاري رحمه الله تعالى حدثني عبد الله بن محمد هو المسند الجعفي قال حدثنا هشام وحسوس على معمر وهشام بن يوسف الصنعاني قاضي صنعاء قال أخبرنا معمر معمر بن يزيد البصري عن الزهري معمر بن راشد يزيد ماهن معمر بن راشد البصري عن الزهري عن أبي سلمة عن عائشة رضي الله تعالى عنها أن النبي نبي صلى الله عليه وسلم وبارك عليه قال لها عائشة وحكير نبي صلى الله عليه وسلم يا عائشة عائشة هذا كان جبريل وجبريل يقرأ عليك السلام دش هذا وحكو أخرنا السلام وجبريل وكو سلام أمنا عائشة. ومن فضائل أمنا عائشة كمتا أن الملائكة كانت تسلم على عائشة ملائكة قيبة كمتا سيدة جبريل إن السلام جرين أمنا عائشة أي سلام جرين من فضائل أمنا عائشة. فقالت مركز وحي أمنا عائشة وعليه السلام ورحمة الله وبركاته جبريل دشي سنة نبد قليل الله يلو ورحمة الله وبركاته الله يلو ترى واحد أركت رسولك إلهي ما لا أرى واحد أنو أنا أركين أياد أركت تريد وحي مركا أولجه دا النبي نبي أولجه دا صلى الله وسلم وبارك عليه. ومركز إمام البخاري حديث كم حكوتا ملائكة قويبة وحكم دا بن آدم كم عادي السلام يوم سيدة جبريل با والسلام أقو صدري أمنا عائشة أمنا عائشة والسلام أقو صدري عماش ملائكة كم تهي. قال الإمام البخاري رحمه الله تعالى حدثنا أبو نعيم الفضل بن دكين الكوفي قال حدثنا عمرو بن در عمرو بن در الكوفي ح ح ميدن دغمشا عمرو بن در كداشس حدثنا عمرو بن در الكوفي ح قال الإمام البخاري رحمه الله تعالى قال وحوير حدثنا يحيى ويحيى بن جعفر البيكندي أي ولج هذا مركب يحيى بن جعفر البيكندي قال حدثنا وكيع وكيع بن الجراح بن المليح المكي عن عمر ابن ذر السابق في الإسناد وكي هذا أنصامر حدثنا عمر ابن ذر كيو الكوفي عن أبيه أبيه وذر وذر ابن عبد الله الحمداني الكوفي المرجي بخاري قنا مقع ذر اللي يراه الشيخ بسابة وقجرب ذر مقع اللي يراه ذر ورواد يعني كجرة صحيح البخاري كجرة وحشيخه ذر مقع عيسى اللي يراه شيخنا كجرة ذر ابن عبد الله الحمداني الكوفي المرجئ مرجئ ذو كم ذا شيخا كل جيسا كجرا ذري ما جيسا لرا كتاب بخاري. عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنه قال وحور عبد الله بن عباس قال رسول الله صلى الله وسلم وبارك عليه لجبريل جبريل وحكويري نبي صلى الله عليه وسلم ألا تزورنا ما نسو زيارة جبريل أكثر وح كبضا ما نسو زيارته مما أي الذي كبضا تزورنا أذ نسو زيارته وشوقا إلى جبريل جبريل وهلوبي نبي صلى الله وسلم وبارك عليه مركز وير انت ادي ايمانيسو كبدان ان جعلان لها ان ادي اتماد انت ادي ايمانيسو نسو زيارانيسو كبدان ان جعلان لها ان ايغو سو لالابتيد. قال عبد الله بن عباس وحير فنزلت هذه الايه ايتنا مركز ودكتي وما نتنزل وما نتنزل انغو سو مدغنو حدان ملائكتينا هي الا بامر ربك ربك امرك سماهنا سكل كوما سو دغي كرنو له ربغان و هو اسكل يحي ما بين ايدينا علم ما بين ايدينا annaga horteena waxa yaala cilmigooda ilaaha iskale wama khalfana wa ilmu ma khalfana waxa naga dambeeya cilmigiisana ilaahu usugnaada subhanahu wa ta'ala. Marka iska imaad maaha wa rabbi markuu nu soo fasaxo umban ku nimaadnaa dhulka u soo degnaa. Qala al-imam al-bukhari rahimahu allah ta'ala hadathana isma'il wa isma'il ibn abi wais al-madani qala hadathani sulaiman sulaiman ibn bilal al-madani an yunus yunus ibn yazid al-ayli an ibn shahbizuri an ubaydillah ibn abdillah ibn utbah ibn mas'ud عن ابن عباس رضي الله تعالى عنهما أن رسول الله صلى الله عليه وسلم وبارك عليه قال وحي رسولك إلهي أقرأني جبريل جبريل وحو إي أقريي القرآن مفعولك يا لك حتفي أقرأني جبريل ومفعولك يا لبادو أقرأني جبريل جبريل وحو إي أقريي القرآن قرآن كيو إي أقريي على حرف حرف يقو أقريي والمراد بالحرف وجه من أوجه الإعراب أوجه الإعراب كاه عربت مركا يقانين وجه كمده قرآن كيقو أخري هل وجه بس هل وجه هل قي بس أيو نبي يقو أخري صلى الله وسلم وبارك عليه جبريل جبريل يقو أخري عليه السلام. فلم أزل كمزول نوري نبي صلى الله عليه وسلم أستزيده جبريل إن كزيادة دلبي وأن لا يهي قرآن يعني قراءات كيسي أوجه دلقو أخرين أيو هل واسعي جبريل إن لا يهي جبريل حتى انتهى إلى جبريل وكجاري إلى سبعة أحرف أي إلى سبعة أوجه من أوجه الإعراب
إلى وجهد إعرابك تضبط وجي وكجارسي ويريد إنتاس بوا الله آخرين كره إنتاس وجهها أو قراءات أيا كبرنا القرآن كإن الله آخرين مركب محل الشاهد كإمام البخاري رحمه الله تعالى هل كان وكد ليشنا يحوي أن جبريل كان يقرئ لرسول الله صلى الله عليه وسلم القرآن ويأتي به على أوجه أوجه فربضنا من جري أو جارسة إلى سبعة أوجه من أوجه القرآن كمدة إنه جبريل أقول من جري نبينا صلى الله عليه وسلم وأنا حديث كمر والباب هذا الحديث تدور عليه القراءات قراءات كحديث يعني وكدل وريك سنيو وحديث كان مركي لقارو فضائل القرآن أيون الشيخ الدب السعيد دونا حديث كان قال الإمام البخاري رحمه الله تعالى حدثنا محمد بن مقاتل هو المروزي قال أخبرنا عبد الله المبارك المروزي قال أخبرنا يونس عن الزهري قال الزهري وحول حدثنا عبيد الله بن عبد الله هو المسعودي عن ابن عباس رضي الله تعالى عنهما قال وحول عبد الله بن عباس كان رسول الله رسولك عليه صلى الله عليه وسلم وحول هنجري أجود الناس ذاتك متك أود يقسن ماذا بلا وكان وحولها أجود ما يكون أجود أكوانه أهان شيالكي سنبي صلى الله عليه وسلم يتكو قد يقصي نبي بدنيهي في رمضان وهانجري حلو وصدق بدنيهي نبي صلى الله عليه وسلم بش رمضان أيهي تاسوحي الدليل وتا بش رمضان أعماشي عبادات كارين إلا الله بيه وتشريع لأمته ومديسو نبي وجدين صلى الله عليه وسلم مبارك عليه أعماشي إلا بديه بش رمضان حين وقت نبي صلى الله عليه وسلم قد يقصي نبي بدنانجري يلقاه جبريل جبريل مركو الله كلمه نبي صلى الله عليه وسلم وكان جبريل وجبريل نوحوها يلقاه إنه نبي الله كلمه صلى الله عليه وسلم في كل ليلة من رمضان هبين كستو الله كل مجري هبين كاسو من رمضان رمضان كمدا فيدارس جبريل هو نبي صلى الله عليه وسلم وحول الدراسين جري القرآن قرآن كل الدراسين جري مرة يقرأ جبريل ومرة يقرأ رسول الله صلى الله عليه وسلم ساسل لجل مدارسة فلرسول الله رسولك إلهي صلى الله عليه وسلم حين وقت يلقاه رسولك إلهي صلى الله عليه وسلم جبريل مركو جبريل لكل ما يو أجود رسولك مد يقسن مبادن أيوها بالخير خير كان كد يقسن مبادن من الريح دبيشو كد يقسن مبادن دبيشاس المرسالة لصدر دبيشاس حوارها كسعة وان لقاري كرن وكدرنا نبي صلى الله عليه وسلم سيدو خيرك نبي صلى الله عليه وسلم قدك دقيه قال الإمام البخاري رحمه الله تعالى وعن عبد الله وإسنادك محمد بن المقاتل أيها ولي السعادة ومتصل بالإسناد السابق إسنادك محمد بن المقاتل ولحي رداه وحيكرد قنتها وحدثنا محمد بن المقاتل عن عبد الله المبارك المروزي إسنادك قد أنصمر عن عبد الله المبارك المروزي قال أخبرنا معمر هل كاسي كوكال اللحي ذي المركب كيهر عبد الله وحكا قادة أخبرنا يونس وها شيوخ ذي مركب نوشي شيوخ ذي إسنادك اسكو خلافهم وشيوخ بدن إنه إسنادك كوري عبد الله المبارك قال أخبرنا معمر وعبد الله المبارك هلا بس شيخ أول حديثك شيخ مرنا شيخ حوليه يونس شيخ لباد أولينا ومعمر بن الراشد البصري لباد شيخ أولي قال أخبرنا معمر بهذا الإسناد أي معمر نوشى نحوه نحو حديث يونس حديثك يونس وكله أي معمر نوشى قال الإمام البخاري رحمه الله تعالى وروى أبو هريرة وفاطمة بنت رسول الله لولجدا صلى الله وسلم مبارك عليه رضي الله تعالى عنهما وحكورين عن النبي صلى الله عليه وسلم أن جبريل جبريل كان جبريل وها يعارضه نبي صلى الله عليه وسلم مد أبندق القرآن قرآن كان نبي صلى الله وسلم مبارك عليه وبندق جري مرنا جبريل آخرنا جي مرنا نبي آخرنا جي صلى الله وسلم مبارك عليه قال الإمام البخاري رحمه الله تعالى حدثنا قتيبة قتيبة بن سعيد بن جبل البغلاني قال حدثنا ليث عن ابن شهاب الزهري أن عمر بن عبد العزيز الخليفة الراشد أخر العصر شيئا صلاة عصر كوحوغا ودب أدقي عمر بن عبد العزيز هدويه فقال له عمر بن عبد العزيز عروة عروة وحكيري أما إن جبريل جبريل قد نزل جبريل واسودقي فصلى جبريل واتكذي أمام رسول الله رسولك إله برتيسي صلى الله عليه وسلم بمعنى اسقوا اوقات حديده اوقات الصلاه اسقوا حديده جبريل والنبي هرتيس كنت كدي صلى الله وسلم بارك عليه فقال عمر مركاس عمر وحو يري وعمر بن عبد العزيز عمر بن عبد العزيز مركا وحو يري مركو هادلكاس عرو يري اعلم اوغاو ما تقول وحاد ليده يا عرو عرو كفر حديث كان حديث سغن ميا قال مركاس وحو يري عرو سمعت اني ماقلي بشير بن ابي مسعود يقول سمعت ابا مسعود ابا مسعود البدري يقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول نزل جبريل وجبريل سودغي فامني جبريل امام النقدي حديث اسنادا بكويستا حديث صحيح هو النبي صلى الله عليه وسلم كسغنا النبي انه يري جبريل اي امام النقدي فصليت معه جبريل معيسان لتكدي ثم صليت معه جبريل معيسان لتكدي ثم صليت معه جبريل معيسان لتكدي ثم صليت معه ثم صليت معه يحسب مركز يحسب مركز وحسابه
صحابيًا أبو مسعود أبو مسعود البدري وده يسمعت رسول الله صلى الله عليه وسلم بأصابعه فريه سوح كحسابه خمس صلوات شن صلادات إنه الدجيه سيدنا جبريل ونبينا صلى الله عليه وسلم وبارك عليه ودجيه يحدد أوقات الصلوات الخمس صلاتها شنتا أوقات دودي أيو حددي مركب حولج إذا عروه أوقات الصلوات الخمس ومحددة بتحديد جبريل جبريل حددي يعني عصر كان حوالي أدب أولي قيسو جوجي تاسو كوعي كلمه. قال الإمام البخاري رحمه الله تعالى حدثنا محمد بن بشار والبندار البصري قال حدثنا ابن أبي عدي محمد بن إبراهيم ابن أبي عدي البصري عن شعبة شعبة بن الحجاج أمير المؤمنين في الحديث الواسط عن حبيب بن أبي ثابت الأنصاري الكوفي عن زيد بن وهب زيد بن وهب الكوفي تكرر كثيرا ومرارا في صحيح مسلم شيخ نوسو الله بن جريو وقبض النبي صلى الله عليه وسلم وهو في الطريق شيخ نوسو جريو نبي سوء آدي صلى الله عليه وسلم إنه نبي أركو أي سوء آدي زيد بن وهب الكوفي فقبض النبي صلى الله عليه وسلم وهو في الطريق أسوى مركز الطريق كسوى الصعودة أي النبي إلهي أفسد صلى الله وسلم وبارك عليه فيعد مركب من التابعين تابعين تساس الوقت اليوم عن زيد بن وهب الكوفي عن أبي ذر قال وحول أبي ذر قال النبي نبي وحول صلى الله عليه وسلم قال لي جبريل جبريل وحول قيري من مات غفك انت غفك أصوى من أمتك ومد هذا كمدة لا يشرك حال بالله إله شيئا وحبوسا لو ذا جنين دخل الجنة جنو قال أو أمسه لم يدخل النار أما النار ما قالوا يري نبي صلى الله عليه وسلم قال مركز وحو يري نبي صلى الله عليه وسلم وإن زنا وإن سرق هبزن استي هبا حدا يدخل الجنة ما جنو قال قال النبي صلى الله عليه وسلم وبارك عليه قال جبريل قال جبريل حلو وإن قال سوق قابي وإن زنا وإن سرق مركز جبريل الجنة هبزن استي هبا حدا يعني جنو قال مروا البابا مركز حديث كأهل السنة وحكوا أولين بمعنى المؤمنون ليسوا مخلدين في النار وفق مؤمنينك مؤمنك وإن زنا وإن سرق ليس بمخلد في النار أي حديث كما عني سألوا لجهة قفك مؤمن كابزين يستوى يعني يعمل الكبائر كبائرها بس ما هي يعني مخلد في النار ما نار تلقى مواردة آخر كيسة جنب القلب. قال الإمام البخاري رحمه الله تعالى حدثنا أبو اليمان الحكم بن النافع الحمسي قال حدثنا شعيب شعيب بن أبي حمزة دمشق الحمسي قال حدثنا أبو الزناد عن الأعرج شعيبك شعيبك علماء وحي راهان كتب الرجال شعيب صحيح البخاري وحا وجر يراهان افر شيخ ايا شعيب وجر شيخ انا اوغو بدن او كسو الله لابت شعيب كان اوغو شعيب ابن ابي حمزه ايا اوغو بدن الحمسي وحا جرى شعيب لواد ليرا شعيب ابن الحبحاب البصري كتاب الجمعه ان كسو مرني كتاب الجمعه ايا ان كسو مرني شعيب ابن الحبحاب البصري كتاب الجمعه ايا ان كسو مرني شعيب ابن اسحاق شعيب ابن اسحاق الدمشقي كتاب الزكاة كتاب المزارعة وأنك سامرني ما لك لأن وأنا وقيم أنتونا كتاب المزارعة كتاب الزكاة إن كان سامر شعيب ابن إسحاق كان أفراده حوي وشعيب ابن حرب البغدادي شعيب ابن حرب البغدادي كتاب تعبير الرؤيا وأنا وقيم أنتونا تعبير الرؤيا ده أي نوع من دونا وشيخ نسيج سوانا قالا وشعيب ابن حرب البغدادي وأنا وقيم أنتونا تعبير الرؤيا أفرت شعيب الله جه الله يراه بخاري وشعيب كان لكن أقول بدل شيخا شعيب بن أبي حمزة عشر وسنو كجرين وبيرتها عشر وسن كجرين ويرتها شعيب بن أبي حمزة شعيب بن أبي حمزة الدمشقي والحمسي شعيب كان شعيب ابن الحبحاب البصري كتاب الجمعة كسامرني يا شعيب بن إسحاق الدمشقي كتاب المزارعة يا كتاب الزكاة أن كسامرني يا شعيب بن حرب البغدادي كتاب تعبير الرؤيا ونقول من تونا قال حدثنا أبو اليمان قال أخبرنا شعيب قال حدثنا أبو الزناد عن الأعرج عن أبي هريرة عن النبي صلى الله وسلم وبارك عليه الملائكة ملائكة يتعاقبون وأسلع عربيا ملائكة ملائك بالليل في الليل هبينك إذا حدي سيئهات وهبينك إذن لجوغان وملائكة ملائك بالنهار في النهار مالينت إذا حدي ذيئهات ويجتمعون ملائكة هبينك مالينت إسلع عربنا وحي كل من في صلاة الفجر وفي صلاة العصر لا هذا صلاة أي كل من ثم مركك بعد يعرج إليه إلهي حق سوحة أكرية الذين كوي باتو حلي بريي فيكم دحجنا بريي أيا حق السمد آديو فيسألهم ربي وسؤالي ملائكته والحال هو ربي أعلمه أيقا أكأوا قال بدنيه أي سؤالي إلهي حوليه فيقول إلهي حوليه كيف سليبا تركتم عبادي الضمادي سيئوك سوتكتين فقالوا مركاسي وحيلاهين تركناهم الضمادي وانك سوتكين يصلون حالي تكنيا وأتيناهم أنا أنمت يصلون حالي تكنيا وفضيلة الله بدأ صلاة إسكليين صلاة فجرية هي صلاة عصر إليهن مركا أعماش ملائكته وحاكمده هو متعاقبين هكمده
oo bini aadamka la jooga oo isku baadhaafdhaafayo kuwana habeenka ay joogayaan kuwana malaa'igta ay joogayaan xadiidka saas uu ula jeedaa sheekhu raximahullahu ta'ala wallahu subxaanahu wa ta'ala.